اے چاچو روزی خان ڈیرہ اسماعیل خان توں ہے، جئیں اڳلے دفعہ بلڈ ݙیوݨ دی حامی بھری ہے۔ اللہ ایندا بھلا کرے تے اللہ ایکوں خوش رکھے۔ ایندا آکھݨ ہے جو میں کئی ݙینہاں توں پیچ بݨائی پیاں، لیکن میکوں ݙیہدا کوئی نہیں۔ میݙی التجا ہے تہاکوں، ایں چاچو دی I D کوں سرچ مار کے ݙیکھو اور میݙا ناں کمنٹ کرو کہ اویس ملک اساں ݙیکھ گھدی ہے۔ اگر کہیں دا دل خوش تھی ونڄے تہاݙے پاروں، تاں ایویں سمجھو تساں ٻہوں کجھ کھٹ گھدا ہے۔ سارا کم نمازاں سجدیاں کونی۔ اللہ پاک آکھئے، میں تاں تہاکوں بخش ݙیساں، لیکن مخلوق کوں ناراض کریسو، او جے تائیں تہاکوں آپ معاف نہ کریسی، اے تائیں بخشش کوئی نی۔ لہذا میݙی ڳالھ منو چا، ایں چاچو دی I D تے ونڄ کے زیادہ نہ، 15 توں 20 کمنٹ کرو، جیڑھا میݙے ناں تے، اویس ملک دے ناں تے۔ میں وی خوش تھی ویساں، چاچو وی خوش تھی ویسی۔ اے ݙیکھ کیڑھا کیڑھا ویندا ہے۔ میݙی ڄاݨ پچاݨ انہاں نال ہک منٹ دی کونی، تے میں ایکوں بار بار ہٹکائے بھئی توں چاچو وانڈھا خون ݙیوݨ نہ آوا۔ اوں آکھیا کوئی نہ، اے نی تھی سڳدا، میں تیکوں خون تاں ݙیساں، بغیر مطلب کہیں دے۔